يا شبيبة، رجعنا لل live تاني من أرض الملعب. كابتن عمار نقد الله. ستيف أشبال الهلال سابقا، هسه عجز خلاص، سانتو زمانه. أنس النور بيلبس مامونيدر حبيبنا يا كابتن يا كبير. ده شكله حيكون game خطير، المخضرمين كلهم بجاي. كابتن زنون، هلال البركل، يا اخي والله الاخير معلمين عديل كده. ها؟ لا خليك يا اخي. تعرف منه ساندو صورناه. كابتن عبده يا كابيتانو، كابتن كبير، لازم الحمام يتضرب الليلة. المحتفى به العريس علوب يتجه الى ارض الملعب في الامارات. كابتن كبير والله. علوبي حبيبنا يا اخي. العريس يا اخي. تاني في منو في جزء في الميدان. انا طبعا لسه ما دخلت يا اخي. قوم البس فوق عليك الله، قوم خليه يجيك هناك، هتلبس في الزلط ده. ما ده عاصم، عاصم الحلفاوي، عاصم وعباس غالبا. متجهين للملعب. طارق ساكس يا ماسوره، ما يظهرك الا ال live. اوه كابتن الفاضل يا النيلة حصعيصة، والله اعلم فيها غولان. اوه حمدي البرشه ده، غطي البرشه دي. اشفط. نيلة حصحيصة، محمد عبده، هلال الفاشر. يا اخي والله ما شاء الله كله في الوان الطيف. كابتن حسين، كابتن وليد، كابتن الرشيد، هاي هاي جايك جايك جايك. الشبلي محمد، كابتن حليم. يا سلام اللمباك داني الفيس دي ما صورة، اظبطوا اظبطوا في فيديو. ماشيين وين انتوا؟ relax شباب فيرجينيا الحلوين. تمام يا شباب. اوه المحينة الموردة. كابتن حليم مريخ رفاعة، معقولة يا محمد؟ ازيك يا كابتن؟ الفاضل ده ما تصور، خلينا البس اعمل لك حركة. جدا جدا، تطلب اي حاجة يا هيثم. الله يخليك ما يتم. كابتن هيثومه. حليم غطى عليه يا كيف الحال؟ الا الجديدة واي حاجة، ركز هنا ما تقول لي يا غالي. حليم الزول ده بيتفاسع علينا. بس انا بس عمل لي فيها ستيف ولا كستيف، يلا اتحرك. ده ما تبع البيعة طبعا. يا زول ما نبيع كستيف. وين يا حمامه؟ انت مالك حمامه تعرف يا يا حبيبي. مالك واقف انت ضايع. قدرت من الناس معقول كده صور الميدان بتاع، انت ما عندك sense كده بتاع art وحركات. يا اخي انا بس بصورك انت، انا ما من معجب يا عبد الحليم، انا معجب بهيثومه ده. بص خش الميدان كده صور عماد الجوز بتاع، عمل لك حركة كده خليك emotion. active. وهبه هنا حله الجديدة ولا وين انت المريخ؟ لا بس احرسك كده، بس حرس المورده دي. هنا المورده. هنا يا كابتن. الثالث واصل فوق. لا، في ناس كثير يا معلم بيحضروا في البرنامج ده. ده في الفيسبوك طوال يا معلم. لا، ده في قناة ام درمان. أيوة. هسه صورتني انا ولا ما صورتني؟ عليك الله، الفلجة صارت. هو قال لي يجيني، يجي في شنو؟ عنده هنا ما يجي. وقلة يا كابتن، تمام، الله يخليك. مشى له هيودي لك سعر ثاني. يا مدام، قولي لي ده بس ابقى مارق عشان يتحاور. فارس، لابس انت؟ طيب هاك صور شوية، صور صاحبك الكيشة ده. يا اخي، معقول انت مدينا انا اللاعب؟ انت حمام ولا اثنين؟ معلم كبير يا العافية يا فردوسي يا اخي. خلاص كده. قفلها على كده حد ما قرر على كده، ها؟ يلا حبايب، نشوف لو لقينا زول يقوم يسجل لكم التمرين. سجل، هاي بنوثق بس يا coach كده. يا coach ادينا نظرة عماد، حاجة للجمهور يا أخي. كابتن عماد الجوز، مريخ، حبيبي يا coach. يلا حبايب، لحد بعدين كده، لو لقينا كوكب برا نديه يصور لكم. ما بخلوا نحسب، ما بصفق ولا بيعملوا اي حاجه. وافضل مخلص لك لو حتى ساعاتك في حرماني، أضحي زاد عمري. علشان صراحه زين، قاعدوني قاعدوني. ما. بالراحة الباقة دايرينها بيغزها السكر. افعل. ريحان 10 دولار. مساعدني في الغنى بتاعك منه.